کسے ڈوراں ماریاں ہوئیاں۔ تے ڈور تے شاید کونی اساں نہیں رہی ہے۔ بالکل جی۔ کیونکہ پانی ہن نا اتلا تے پانی نی سپیڈ نیچے نی طرف بہت زیادہ ہے۔ السلام علیکم جی، امید ہے کہ تساں سارے ول ہوسو۔ میں لقمان علی، تساں تکنے میرے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، اس ٹائم اساں موجود ساں اج پوٹھا بنگش۔ باقی سارا تکی سکنے ہو، کافی ٹائم بعد ویڈیو وچ نظر آئے۔ بالکل جی، یہ گل ہے۔ عوام نا وی گلہ سی ہے کہ دوئے غائب ہوئی چکے وے۔ اصل غائب جی ہے کہ بندے کی مصروفیت ہونی، اگے پچھے تساں کی پتہ وی ہے۔ بالکل جی۔ کم بے شمار ہونے، جس نی وجہ تو جڑا ہے نا کہ زیادہ تر ٹائم اتھے ویڈیو پر نہیں، کٹھے نہیں ہوئی سکنے ہاں۔ بالکل۔ یا میں اس کی فون کرنا، اے کسا کمے پر ہونا، تے مکی کرنا تے میں کسا جگہ ہونا ہاں۔ اس مارے اج برابر آئے ہاں کسا جگہ پر تے۔ بالکل۔ اے روڈ ہے پر تقریباً برابر ہے گیاں تے ادھر ٹلی آئے ہاں۔ ہاں، بس۔ تے اج کل عوام کی کیا کوئی دساں؟ اج اے جلے ہم جی پوٹھا بنگش آئے ہیں، ماشاءاللہ پانی شانی لتھا تکو۔ کیڈا سوہنا مینا موسم، موسم اتنا سوہنا ہے نا کہ صحیح پھرنے والا، کوئی گرمی شرمی کونی، ٹھڈی ٹھڈی ہلکی ہلکی ہوا چلنی پئی ہے۔ بالکل جی۔ کل پرسوں بارش ہوئی ہے، تساں پتہ دو دھیاڑے بارش ہوئی رہی ہے۔ یہ گل ہے۔ تے ہن اس ویلے موسم اے پھرنے والا ہے صحیح۔ بالکل۔ تے ٹلی ہے بن آڑیاں ٹرنے ٹرنے ماشاءاللہ، اگا جلے تساں کی دسنے کوئی چیز۔ تے جیڑی برابر ہے، پانی جو لگتی ہوئی۔ بالکل، تے تساں نال میں تساں ویڈیو وچ گلہ کیتا۔ ہاں۔ تے تھا وی کرساں کہ مچھی تساں کلے کلے کھادی دی ہے۔ مچھی انشاءاللہ کھوالساں جی۔ تے تساں پتہ رہے اس طرح میں فون کراں سی، تساں گل ہوئے کہ کمے پر سو دکاناں پر۔ تے پھر اتھوں بندہ اچھنو وی ذرا مشکل ہوئی جانا۔ تے انشاءاللہ ایک دھیاڑے پہلے پروگرام بناساں۔ تے پھر انشاءاللہ لازمی انوائٹ کرساں تساں کی۔ صحیح ہے۔ تے باقی اساں نے کسا ویلے شکاری بھرا وی ویڈیو تکنے، ٹھیک ہے۔ تے انہاں کی اے دسی اوڑو کہ شکار نے ہور کتنے دیہاڑے، مطلب تساں شکار کرنے، تساں بہتر جانے ہو، اساں اتنا نہ جانے۔ اصل شکار نے دیہاڑے ہے کہ ہن موسم جڑا ہے نا کافی ٹھنڈا ہونا پیا۔ بالکل ہی۔ تے پانی وی انتہائی سرد ہے۔ صحیح۔ مطلب بہت زیادہ ٹھنڈا ہے پانی۔ تے او اس طرح ہے کہ پانی وی لئی وی کافی تیزی نال رہیا، تے پوائنٹ فی الحال بنتے وے ہی دیہاڑے شکار ہونا چاہینا۔ بہرحال اگر شکار زیادہ اس ویلے ڈونگے پانیاں چ ہے، یا خو باڑیاں چ ہوسی شکار، او چیز کونی رہی ہے۔ بالکل جی۔ کیونکہ پانی ہن نا اتلا تے پانی نی سپیڈ نیچے نی طرف بہت زیادہ ہے۔ ہاں، جے پانی اگے جی سردیاں وچ کھلسی، او ماڑے تو بڑے شکاری بے شمار ہے، تو اس سمجھنے اس گلا کی، نالے اس مطابق او خوراک بنانا ہے، جس نی وجہ تو شکار انہاں کی ہوئی سکنا۔ بالکل یہ گل ہے۔ باقی گل جلے مچھی نیچے اتھا ہی ہاں، بن جلے ہیں انشاءاللہ، تساں دسنے ہیں۔ اچھا جی دوستو، اساں اپر ساں اپنا جیڑا پوٹھا بنگش نا بن ہے، جیڑا کہ کوئی دیہاڑے مشہور یا ویو پوائنٹ نے حوالے نال، اس ٹائم تو ختم ہو چکیا وا۔ باقی اساں اس سائیڈ پر اساں تے موٹرسائیکل کھلائے، تے باقی اے جلنا سی جیا او نیچے، باقی سارے دوست اگے جائی رہے، بھائی مادر انہاں نال اگے گپ شپ وی لائی ہے۔ باقی اے جیا گراں پرانیاں یاداں تازہ کری اوڑا، خاص کری جیڑا کہ اساں نے پوٹھا بنگش نے بھین بھرا چاچا بزرگ ویڈیو تکنے پے، انہاں نیاں کوئی پرانیاں یاداں سوچیا نال او وی تازہ کری اوڑا۔ تکی سکنے ہو جیا، اے تاں اس ٹائم تے جیا بہت بڑا گراں ہونا سی ہے، بہت بڑا گراں ہونا سی، اساں آپو تکیا وا۔ خاص کری اگر پوٹھا بنگش نے بھین بھرا چاچا بزرگ تکنے پے تو او کمنٹ وچ لازمی دسو کہ وی گل سچ ہے کہ نہیں۔ باقی جیا اے جتنے وی راستے وے، انہاں راستے وچ نکے ہونے تے بہوں ٹرے آں، بہرحال ہن او نہ راہ رہے تے نہ ہی او جگہ رہیاں۔ ہن اج کل او راہ، او جگہ لوڑو تے او لبھنی ہی نہیں۔ اچھا جی دوستو، تساں دسی رہے ساں اج پوٹھا بنگش نی سائیڈ پر، جیڑا کہ ڈیم لینے تو بعد اتھا کیا کچھ سلسلہ تے اور کیا کچھ باہر آیا وا، او تساں دسنے آں۔ او اک کھوہ باہر آیا وا، او تساں دسنے آں۔ او کھوہ کافی پرانا وے۔ باقی جیڑے بھین بھرا اساں کی اس پوٹھے بنگش سائیڈ نے تکنے پے، تے او اس کھوہ کی لازمی جاننے ہوسو۔ باقی کھوہ او نیچے آ، تو اج گیا تے دسنے آں تساں کی سارے دوست اتھے پہنچی گئے وے۔ اور جی اے وے باڑیاں نی صورت حالات، کیونکہ پانی تازہ لتھا ہوا، جنہاں نی وجہ تو اجے باڑیاں وچ کافی زیادہ چکڑ ہے۔ اگر اساں کی کوئی بھین بھرا چاچا بزرگ تکنے پے، او اس سائیڈ بچنے بن ڈیم آلی سائیڈ پر، تے انہاں نے آکھساں کہ آلیاں باڑیاں پر ہی اچھو، تاکہ بچے رہسو، بچے رہسو، نہیں تے باڑیاں جاسو تے چکڑا چ کھبنے چانس بہت ہی زیادہ ہوسن۔ اے وے جی او کھوہ جس نی گل بات اگے چلی رہی سی ہے کہ بھئی تساں کی کافی پرانا کھوہ دسنے آں۔ باقی سالا موجود ہے بھائی عماد، تساں تکیا ہوسی ہے، اج کافی ٹائم بعد ملیا، انہاں ٹرائی کرساں کہ اس کھوہ نے حوالے نال تھوڑی جی معلومات گھندی جائے کہ کھوہ کتنا پرانا ہے یا کتنا نہیں، انہاں کی بہتر پتہ ہوسی ہے۔ اے تکی کنو جی، پانی اجے وی بھریا وا۔ باقی اے نال ہی باڑیاں اور اس سائیڈ پر جی اے باڑیاں اس ٹائم بیلیاں ہوئی چکیاں وا منگلا ڈیم تو۔ منگلا ڈیم نو پانی کافی نیچے گیا اٹھیا وا۔ باقی اور کچھ دیہاڑے وے تے اور پانی مزید نیچے لگا جاسی ہے۔ اے تکی سکنے ہو جی۔ اچھا جی دوستو، جس طرح کہ تساں نال گل کری رہے اساں اس کھوہ نے حوالے نال، کھوہ کافی پرانا ہے۔ تے باقی ساڑے موجود سے بھائی اماد، انہاں پچھنے آں اس کھوہ نے حوالے نال تھوڑا جہا۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام جناب۔ تے کھوہ نے حوالے نال کوئی معلومات دیو نا۔ اے سر، اے کھوہ جڑا سی نا، میں تساں دسنا ہے، اے اک ساڑے اتھے چاچا ہونے سے چوہدری اسلم مرحوم۔ جی جی۔ اے انہاں نا گھر ہونا سی اتھے، تے نال اے باغ ہونا سی اس جگہ انہاں نا۔ اچھا اچھا۔ اے کھوہ اس مقصد واسطے کھنایا گیا سی باغا واسطے۔ بالکل جی۔ آپوں اللہ نے حوالے ہوئی گئے، اللہ تعالیٰ انہاں کی جنت چ اعلیٰ مقام عطا فرمان۔ بالکل۔ انہاں نا پتہ ہوسی کہ اتھے انگلینڈ تو آئے سے، جس طرح انہاں نا ایکسیڈنٹ ہویا سی روڈ پر، بٹھارے آلے موڑے موٹر سائیکلاں نال لگے سی۔ بالکل، یہ گل جی۔ اے انہاں نا گھر ہونا سی تے اے کھوہ انہاں نا سی، اے باغ ہونا سی تھلے۔ تے اتھے کوئی باغا چ کوئی بندہ بھی انہاں کوئی چھوڑیا سی، بہرحال اس نا ناں نہیں یاد مکی۔ تے اے باغا واسطے اصل اے کھوہ جڑا سی نا، پانی شانی لانے واسطے، تے کافی بڑا باغ سی۔ صحیح ہے۔ تے باغ انہاں بنیاں باڑیاں بھی سی یا؟ بالکل، اے بنیاں باڑیاں باغ ہونا سی، اے نال گھر ہونے سی نال۔ تے اگے اے دسو کہ اگے ہن ڈیم لینا پیا، ٹھیک ہے، صحیح۔ بلے بلے، تے عوام کی پرانے نشانات دوبارہ پرانی یاداں تازہ کراسو کہ نہیں؟ انشاءاللہ جی، میں تساں کی نال رکھساں انشاءاللہ۔ جوں جوں کوئی مسئلہ نہیں جی۔ کھنارا، نکی نگڑیاں، بڑی نگڑیاں، اے ساریاں جا پانیاں وچ انشاءاللہ ساریاں باہر نکلسن۔ باقی ایک اور چیز تساں کی دساں، تساں ادھر کیمرہ کدے مارو، تساں تھوڑا جہا زوم کرو کدے۔ اے اس سائیڈ ہے، چوکا نی باڑی پر، تساں تھوڑا زوم کری دسو عوام کہ اتھے ایک الف ہونا سی۔ ساڑے جڑے بھرا نو، شیعہ برادری جڑے نو، ٹھیک ہے، انہاں نے ایک الف ہونا سی اتھے، او اس ویلے پانی نظر نہیں آئی رہیا۔ ایہہ گل ہی۔ جی جی۔ نہیں تاں اس ویلے او دسنا ہونا، او ماڑا شک ہے جی، کیونکہ جڑا پہلی بارش ہوئی ہے نا، جڑی بہت تیز ہوئی سی پہلے۔ بالکل جی۔ ٹھیک ہے، اج تو مہینہ ڈیڑھ مہینہ پہلے، اس نی وجہ می شک ہے او ڈھئی پیا۔ بالکل جی۔ تساں کی پتہ ہوسی کہ اساں جس طرح گئے ساں تو اتھے ایک ویڈیو بنائی سی۔ بالکل جی۔ تے اس نی تکیا سی، اس ویلے کسے تاراں میں سی بایا سی کہ کافی زنگ پیا ہوا۔ بالکل جی۔ تے او ماڑا شک ہے جو کافی کمزور ہوئیاں، جس نی وجہ تو جڑا نا او ڈیمیج ہویا تے ڈھئی پیا پانی نی وجہ۔ یہ گل ہے جی۔ تے ہن تک او وی نظر کونی، انشاءاللہ او وی دساں اس طرح پانی لتھا تے اللہ نے حکماں نال۔ تے انشاءاللہ تساں کی ساریاں چیزاں دساں جی، جوں جوں پانی تھلے بے شمار چیزاں جے اتھے نو، اگے پیچھے نو، جدھر جان ہویا انشاءاللہ اللہ نے حکماں نال تساں کی دساں۔ صحیح ہے۔ تے ایک اور ہن گل دسو کہ تساں ادھر کوکنگ دا سسٹم سٹارٹ کیتا ہوا، ٹھیک ہے؟ صحیح ہے۔ تساں نی کل پہلا ویڈیو آئی ہے، پہلا تساں نا تجربہ سی۔ صحیح گل ہے۔ تے کے جا رہیا؟ تجربہ ماشاءاللہ جی چنگا رہیا، بندہ انجوائے کرنا جی، میں اتنا انجوائے کدے نہیں کیتا۔ بالکل۔ شکار تاں اساں تساں پتہ ہے کرنے ہی رہنے ہاں۔ ہاں، شکار تاں اساں پر کافی اے کہ مزہ آیا جی کافی، ماشاءاللہ۔ تے اگے مزید وی کوکنگ؟ انشاءاللہ جی مزید کرساں، پانی تے ویسے ہی لئی جاسی، شکار وی تقریباً ختم ہوئی سی، باقی اے کہ انشاءاللہ ایہہ جے پروگرام اساں لازمی کریا کرساں۔ اچھا، اچھا۔ ضروری نہیں کہ اساں مچھی پکاساں، اور بے شمار چیزاں پکائی سکنے اور ہاں۔ وی آئٹم۔ ہاں، ادھا انشاءاللہ میں ادھا کک تھیا آں۔ اچھا، اچھا، اچھا۔ اسی روٹی دوئی نہیں پکان ہونی تے باقی دنیا ساریاں چیزاں پکائی گھناں۔ باقی کہہ رہے ہو کہ وچ وچ کوکنگ ولاگ بھی اچھا کرسو؟ انشاءاللہ لازمی اچھا کرساں۔ بہت شکریہ۔ انشاءاللہ تساں کی بھی جڑا نا شامل انشاءاللہ دعوت دتی جاسی۔ ہاں، بالکل ہی۔ اچھا جی، اے جگہ سی، جس طرح کہ تساں دسیا سی پہلے دوئے پاسا اے سائیڈ سی ہے جی، اس تو علاوہ مول تے ہن ادھر اے جگہ تساں دساں گیا۔ اے جگہ جی او جگہ وے جنہاں پر اتھے انہاں پیڑاں پر اپنا بچپن گزریا، بوٹا بنگش نے خاص کر سائیڈ پر۔ تے باقی اور مزید جیہڑے اتھے گراں ایسے، پر ہن تو نہ گراں تے نہ کوئی چیزاں رہیاں۔ باقی پانی نی صورت حالات جیہڑی ہے، پانی کافی زیادہ لئی چکیا ہوا۔ اور اس سائیڈ پر اگے جی تکی کنو پہاڑیاں نا ماشاءاللہ جی، انتہائی خوبصورت ویو۔ کیا ہی بات ہے میرے کشمیر دی۔ اور اس سائیڈ نی گل کیتی جائے، اس سائیڈ ہے جی ڈڈیال۔ باقی جی پرانا ڈڈیال سی، او تے اس سائیڈ پر سی، تقریباً اس ٹائم پورا پانیاں وچ ہے۔ اور اس سائیڈ نی گل کیتی جائے، اے وے جی سمبل، جیہڑا کہ ٹینکی تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ باقی ایک ٹینکی رہی گئی ہے، باقی نشانات سب کچھ تقریباً ختم ہوئی چکیا ہوا۔ اور سمبل نے بھی سارے کافی سارے بھین بھرا، چاچا بزرگ کے، جیڑا کہ ساڑیاں ویڈیو تکنے اور پسند وی کرنے اور کچھ رابطے وچ وی ہے وے۔ اچھا جی، آئی رہے ساں۔ باقی اے بھائی جی لقمان صاحب، کیا چیز ہے الا؟ اے بھائی مال کالا بات دسو نا۔ اس کی کیا آنے؟ کوئی سمجھ لگی نے؟ اے جی آ ویٹ نہیں آنے۔ اے ویٹ ہے جی جناب، ڈوراں نال ہونے، تکو ایسا بالکل ہے کھوہ ہے نال، کسا ڈوراں ماریاں ہوئیاں۔ تے ڈور تے شاید کونی اساں لبھی، پر ہے کہ ویٹ دو اساں لبھے۔ بالکل جی۔ تے تساں نے تے نہیں کمے نی چیز، پر ہے ماڑی بہوں کمے نی چیز ہے۔ تساں نی کمے نی ہے، کیونکہ تساں نا شعبہ ایسے وچ آیا۔ بالکل یہ گل ہے۔ باقی ہن بھیناں بھراواں کول گھنے آں اجازت۔ تے ہن چٹکا بھی جڑا زیادہ لگنا پیا۔ بالکل ہی۔ تے ہن انہاں کول گھنو اجازت تے پھر اساں جلی ہے گھر آلے پاسے۔ اچھا جی دوستو، تساں تکیا ہوسی ہے بھائی حماد نا کی ویٹ لبھے، جڑا کہ ڈوراں نال لانے غالباً۔ تے باقی یہ ویڈیو تساں تکی ہوسی پوری۔ اگر ویڈیو پوری تکی ہے، ویڈیو پسند آئی ہے، سب تو پہلے ویڈیو کی لازمی لائک کرے اور دوئے نمبر وچ کمنٹ وچ رائے بھی دینی ہے کہ اے ویڈیو کیہہ جی لگی ہے۔ اپنا بہت سارا خیال رکھے، دیو اجازت، ملے ایک نویں ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔